جمہوری وطن پارٹی ءِ سروک نوابزادہ شاہ زین بگٹی ءَ نوابزادہ گوہرام بگٹی ءِ دزگیری ءِ سرا رد عمل درشان کنان ءَ گوشتگ کہ نوابزادہ گوہرام بگٹی ءَ درآئینی وڑاں دزگیر کنگ بیتگ، باندا آمیدگس ءَ چہ رجوع کنگ بیت ءُ آئی ءِ رہائی ءِ کوشست ہم کنیں۔ شاہ زین بگٹی ءَ اے ہم گوشتگ کہ آئینی جدوجہد کنوکانی توار ءَ کس دبائینت نہ کنت۔ جمہوری وطن پارٹی ءِ سروک نوابزادہ شاہ زین بگٹی ءَ نوابزادہ گوہرام بگٹی ءِ دزگیری ءِ سرا رد عمل درشان کنان ءَ گوشتگ کہ نوابزادہ گوہرام بگٹی ءَ درآئینی وڑاں دزگیر کنگ بیتگ، باندا آمیدگس ءَ چہ رجوع کنگ بیت ءُ آئی ءِ رہائی ءِ کوشست ہم کنیں۔ شاہ زین بگٹی ءَ اے ہم گوشتگ کہ آئینی جدوجہد کنوکانی توار ءَ کس دبائینت نہ کنت۔